تربت ءَ ہوار ضلع کیچ ءَ ٹرانسپورٹ ءِ حوالہ ءَ ادے مردم باز جیڑھانی آماچاں، خاص کر زالبول کہ آ اسپتال ءَ آگ ءِ واستہ آ سوزوکی ءُ بولان ءِ دگہ گاڑیانی بازیں باڑا دینت انت، تو پمیشکا باز ہرچی کہ زالبول کہ ہستاں، مریض کہ ہستاں، آ افورڈ کت نہ کننت انت۔ تو اے درگت ءَ مرچی ضلع کونسل کیچ ءِ نیمگا چہ چیئرمین میر عثمان بلوچ ءَ آئی ءَ یک بس سروسے ادا افتتاح کتا۔ آئی ءِ گوشگ ہمیش ات کہ اے بس سروس زالبولانی واستہ کارمرز کنگ بیتیں کہ تاکہ آ بازار کہ کانتیں یا کہ اسپتال کہ کانتیں یا کہ وتی وانگجاہ ءَ رونتیں، کالج ءَ، آیانی واستہ یک آسراتی بہ بیتیں۔ اے ردا آ مزید چی گوشیتیں، بیا گوشداریں۔ کیچ ءَ ما عوام واستہ جو بس سروس شروع کتا۔ انشاءاللہ مئے پروگرام کہ تک آسکانی ءَ شروع بی تک ڈی بلوچ ءَ اور سول اسپتال ءَ ہمے علاقہ میں چلی۔ اور دومی بقایا انشاءاللہ ما دگہ بھی بسے لوٹائینے، اے فیمیلانی واسطہ ہیں اور میلانی واسطہ بھی انشاءاللہ دو سے ماہ بعد یک ما لوٹائینگ ءَ اور آئیے بھی انچو عوام واسطہ چالو کنیں نو عوام دینے۔ بس انشاءاللہ دو ایمبولینس ما بھی آرڈر داتا اور بولان ایمبولینس کایاں دا تربت عوام واسطہ ہاں بھی ما اپڈیٹ کنیں، عوام دینے استعمال بھی کننتے۔ بس ءِ بنگیجی مراگش ءِ تہا ضلع کونسل ءِ باسک ہم ہوار اتاں۔ تو آہاں گوشت کہ اے ضلع کونسل کیچ ءِ چیئرمین ءِ نیمگا چہ یک باز جوانیں گامگیجے، پرچہ کہ ایشی ءَ چہ ادے مھلوک ءَ را اے گران بھائی ءِ وھد ءَ یک ریلیفے رسی۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔